कश्मीर बनेगा पाकिस्तान, कश्मीर बनेगा पाकिस्तान, कश्मीर बनेगा पाकिस्तान, कश्मीर बनेगा पाकिस्तान, कश्मीर बनेगा पाकिस्तान। पाक फौज जिंदाबाद, पाक फौज जिंदाबाद, पाक फौज जिंदाबाद, पाक फौज جي حوالي سان آهي ۽ ساڳئي ئي وقت اسان ڪشمير ڊي به ملهائي رهيا آهيون. اسان پاڪستان آرمي سان گڏ آهيون. هر ڏکي وقت ۾ اسان جا ڪيڊٽ، اسان جا شاگرد، اسان جا اساتذا، اسان جو لوئر اسٽاف هر وقت ساٿ رهندو انهن جو. جڏهن به اسان کي پاڪستان آرميء ڪال ڪئي ته انشاء الله اسان انهن سان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪري وڙهنداسين. انشاء الله دعا ٿا گهرون ۽ پنهنجي ڪشمير کي آزاد ڪرائينداسين ۽ انشاء الله ڪشمير اسان جي پاڪستان جو حصو بڻبو. اهو ڏينهن يوم دفاع خاص طور تي انهن شهيدن کي خراج تحسين پيش ڪيون ٿا جن پاڪستان جي خاطر پنهنجي جانين جو نذرانو ڏنو ۽ اسان وچن ڪيون ٿا ته اسان پنهنجي پاڪ آرمي ڀائرن سان جيڪي به سول سرونٽس آهيون يا پاڪستاني عوام آهي سنڌي عوام آهي سڀ انهن سان گڏ آهيون خون جي آخر قطري تائين ۽ انشاء الله تعالي پاڪستان زنده آباد ۽ ڪشمير پاڪستان جو حصو ٿيندو انشاء الله تعالي. جيئي پاڪستان جيئي پاڪ فوج جيئي پاڪستان جيئي پاڪ آرمي جيئي پاڪ فوج ڪشمير انشاء الله ڪشمير بني گا پاڪستان انشاء الله ڪشمير بني گا پاڪستان اسان سنڌ جو عوام پاڪستاني فوج سان گڏ آهيون ڪشميرين سان گڏ آهيون انشاء الله ڪشمير جي هر مسئلي تي اسان جو ساٿ سلامت رهندو. جيئن ته اڄ اسان يوم دفاع جو ڏينهن ملهائي رهيا آهيون ته اسان ان جو مقصد اهو آهي ته پاڻ ۾ هڪ آهيون پاڻ ۾ ٽولا ٽولا نه ٿيو اسان کي حق نه ٿا ملن غريبن کي نه ٿا حق ملن اڄ تائين اسان کي ڪشمير جيڪو آهي اهو آزاد نه ٿيو آهي ڇا جي ڪري نه ٿيو آهي انهن جو ڏاڍ ٿو هلي ڇا اها حڪومت ناهي ڇا اهو اسان جي حق ۾ ناهي ڪيترن ئي عرصن کان 1965 کان وٺي اها جنگ هلندي رهي ٿي. اسان کي نيٺ ته حق ملندو. توهان ڪو اميد نه ڇڏيو. پنهنجون ڪاميابيون ڪوششون لڳائيندا رهو. نيٺ توهان کي حق ملندو. ان بابت هڪ شعر آ ته. شو ڪٿي رڪجون رفيقو ارتقا رڪجي نه ٿي. زندگيء جي آرزوء ۾ جستجو رڪجي نه ٿي. ساٿيو سندرا ٻڌي هلندا هلو وڌندا هلو. پاڻ ڇو بيهي رهون ڀلا دنيا جڏهن بيهي نه ٿي. يوم دفاع ملهائي رهيا آهيون پنهنجي پنهنجي government boys degree college Naudero ۾ ۽ اسان يوم دفاع ۾ اهو چئي رهيا آهيون ته سڀ اسان هڪ آهيون ڀلي ڪير به ڪنهن به ذات جو هجي ۽ ڪير به هجي سڀ اسان پاڻ ۾ هڪ آهيون ۽ جيڪو ايڪتا جو ڏينهن ملهائي رهيا آهيون ۽ جيڪو ۽ ڪشمير سان ظلم ٿي رهيو آهي سڄي دنيا ڏسي رهي آهي پر ان تي اڄ تائين اڄ تائين ڪنهن به قدم نه کنيو آهي ۽ اسان پاڪستان آرمي سان پاڻ گڏ آهيون ۽ ان سان ان کي همت وڌائڻ لاء اسان هي ريلي ڪڍي آهي ۽ ان کي جذبو ڏيڻ لاء اسان چئي رهيا آهيون ته ۽ ته هو هو پاڻ ڪوشش ڪندا رهن انشاء الله تعالٰي ڪشمير آزاد ٿيندو ۽. ڪشمير بني گا پاڪستان ڪشمير بني گا پاڪستان.